شیطانو تمہِ دۄہ تتھ رٲژ منٛز قید کرن ستتھ ساس زنجیر آیہِ تمِس نٲلۍ تراون آسمان و زمین آو معطر کرن علامہ برزنجی رحمت اللہ تعالیٰ علیہ تم فرماوان فرمون جانور تیش جانورن مبارک بادی دیوان آو محمد رسول اللہ اسہِ میلہِ وۄنۍ عزت انسانن ہنز چھنہٕ بڑِ بڑِ ونز انسانن ہنز چھنہٕ جانورن تان میول عزت تاریخ چھِ گواہ کہ عربٕکۍ ٲسۍ عجیب غریب حالات بناوان جانورن سۭتۍ اوس بد سلوٗکی یِوان کرنہٕ زندے جانورس اوس ماز یِوان تُلنہٕ تمہِ پتہٕ اوس رننہٕ یِوان سُہ اوس نہٕ ذبح کرنہٕ یِوان کِہینۍ یہِ تہِ ٲس اکھ کیفیت عربس منٛز زندے اونٹ تھایوکھ منٛز باغ پتہٕ ٲسۍ شراپٕچ تُلان أمِس ٲسۍ ژٹان رانہِ منٛز ماز ہنا گردن منٛز ماز مگر گردن خش ٲسِس نہٕ کران یہِ اوس تڑپ تڑپ کرو مر جاتا تھا یوٗت عذاب اوس جانورس سپدان ییٚلہِ تاجدارو تشریف اوٚن فرموکھ یتھ سِنِس تۄہہِ مُشُک یِیو یتھ سِنِس تۄہہِ ہُریومُت آسیو سیُن باسی سیُن آسہِ مُشُک آسہِ زامُت جانورن ٲسۍ زیو نہٕ یہِ دِوان بڑِ وَن لول سان صبح اوٚتام اوس حالات انسان اوس نہٕ انسان سُنٛد بوزان مگر ییٚلہِ نبیو تشریف اوٚن جانورن تہِ کٔر شِکایت در دربارِ محمد عربی تاریخ چھِ گواہ اوٗنٹنہِ کٔر شِکایت دوٚپُن تاجدارا یہِ چھُ مےٚ کھٮ۪ن دِوان کم کٲم چھُم ہیٚوان زیادٕ گژھِ نہٕ آز سٲنۍ شِکایت درج در دربارِ محمد عربی یا رسول اللہ یہِ چھے مظلوٗمن ہٕنٛز جماعت یہِ چھے بے کسن ہٕنٛز جماعت کَرِ نہٕ آغاز یتھ جماعتس نظری نایہِ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وصحابہ واہل بیتہ وازواجہ وذریته اجمعین قال اللہ تعالی فی الکلام المجید والفرقان الحمید بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين وقال النبي صلى الله تعالى عليه وسلم فقال فيه وبعثت وفيه انزل علي آمنت بالله صدق الله العلي العظيم اللهم زينا بزينة القرآن اللهم زينا بزينة الإيمان اللهم انصر المجاهدين بروح القدس يا أكرم الأكرمين آمين يا أرحم الراحمين دل برو دل قرارو عالم کے تاجدارو دل برو دل قرارو عالم کے تاجدارو سر کرے چین سارو عالم کی تاجدا سر کرے چین سارو عالم کی تاجدا بڑی بڑی دل بارو دل کا رو
عالم کے تاج نور پیدا کرنا کھل کے عظیم جرنا نور پیدا کرنا کھل کے عظیم جرن رحمت شاشما رو عالم کی تاجدہ رحمت شاشما رو عالم کے تاجدہ دل بارو دل کرا رو عالم کے شیخ سلیمان چچاک یوسف مصر چو اکزا شیخ سلیمان چچاک یوسف مصر اکزا کہن چان انہا رو عالم کے تاج نبیا کہن چان انہا رو لول سان سری دل بارو دل کرارو عالم چشم لو سم پری پر عزیت ساتھ اپ چشم لو سم پر رازیت ساتھ یب ددوان سی بہارو عالم کے تا ددوان سی بہارو عالم کے دل بارو دل کرارو عالم سر بتراوی براستا بلی بے مار جل جا سر بتراوی براستا بلی بے مار جل چانی عقیدی دارو لول سان چانی اکی دیدارو عالم کے تاجدہ دل بارو دل کرا رو عالم کے آج دست ناب کارس مفلس است لاچار آج دست ناب کارس مفلس است لاچار بس غز تی خریدا رو عالم کے
بس غزت خريدا رو عالمك دل بارو دل كرا رو عالمك موي چون حضرت بال تجسلان آين اسما موي چون حضرت بال تجسلان آين اسما خايت بي زنگا رو عالم کے تاجدہ دل بارو دل رو عالم کی تا ساری کارائی چینس رو عالم کے پروردگار عالمین اسمن یسی آج تسروا یس بیمار تشفا پروردگار عالمین آمین کرن ول آباد دعا مگن ول آباد بپاس محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم معزز مکرم سامعین کرام نوجوانان ملت بزرگان دین عزیز ساتھیوں السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ جزاک اللہ خیرا جزا و احسن الجزا سری حمد سری ثنا سری تعریف شوبن در دربار حضرت اللہ جل شانہ جل جلالہ یم سن تعریف لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد یمسز بادشاہی تبارک الذی بیده الملک یمسند آسن دائما بلا فنا مدبرا بلا وزیر ایم پتہ سن بے شمار درود و سلام ان ہز ڈیل آقائی نامدار احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم پڑھ ولیو تی اس پرور المل درود شریف یت نیتس پٹھن کہ پروردگار عالمینا اس مز یس بیمار تس بخش شفا یس حاج تس روا باواز بلند میں سید اللہم والا آل سیدنا محمد و صحاب صلاة و سلام علیک یا سیدی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ام بد اسن بے شمار رحمت انعامات تمام انبیاء اعظام اصحاب کبار ازواج مطہرات شہدائے کربلا شہدائے روئی زمین تابی تب تابعین خلفاء راشدین اولیاء اعظام تم پت کرن پروردگار عالمین پن رحمت برکت فیض سید احسانی و امیدوار تیم اس حاجات درپیش آگ کرن آز تم روا بہرحال سون موضوع چھ چلن ولادت مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم تیت اند پیت کرو اس پن موضوع بے شروع کہ یم ساتن تشریف اشرف حضرت نبی آخر الزمان صلی اللہ تعالی علیہ وسلم تو علامہ جلال الدین سیوتی بڑی پر اسری رحمت اللہ ام چاک کتاب لیش ام لیش لگ بگ کمو بے شہت کتاب مربع کس کتاب شہت کتاب لگ بگ کمو بے سور پانچ ست وری
برون ام کتاب شہت کتاب لے چیم علامہ جلال الدین سیوتی الشافعی رحمت اللہ تعالی مسلکن اسم کیا بیڈی ونوز لول سان کے عزیز شافعی مسلک شہت کتاب لے چیمو یمو منزن در منصور شو تفسیر قرآن مجید کن سو چھو امنی سید منصوب یات منزن باقی شرح صدور کتاب چھے الخصائص الکبریٰ کتاب چھے اور الخصائص الکبریٰ مذکر ایم ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیان اور علامہ جلال الدین سیوتی رحمت اللہ علیہ وسلم یہ شرف کی دوستت مرتبہ شمو کرم دیداری محمد عربی بیڈی ونی لول سان صبح محدث اعظم دوستت مرتبہ کریم و دیدار کرینا آگ آز یا جماعت استیاد کرینا حاضر اندیادا دبس ہاو دیدار یا رسول اللہ بیڈی بیڈی آتراوی اللہ ہاو دیدار یا رسول یتنائی آر یا رسول اللہ صلی اللہ وسلم یعنی دوستت مرتبہ کریم و دیداری محمد عربی شہت کتاب لے چھے کمو بے شہت کتاب اور الخصائص الکبری چھے روایت بکرتو ای بروکن بیان ام چھے امی کتابی اندر مسلکن اسم شافعی ام فرماوان کی فرمو حضرت آمینہ علیہم السلام والد محترمہ حضرت نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم سنس فرمان میں سوچ یلی ولادت گئی امی سنند بین سنس میں سوچ ترجند آئی آسمان پر تراؤن مشرق مغرب تقاب کس چھتس پر بڑی ونیو صبح یہ کوش روایت کرن حضرت آمینہ چکرن یہ پان بیان سبحان اللہ کیا ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم امبد فرمانی علی ولادت گئی حضور اترو سجدہ مبارک اور آت سجدہ سمز مگو دعا اللہم اغفر لی امتی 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 خداوندی کریمہ میں اس امت اس کرزی مغفرت کرنا آگا سارنی مغفرت ام بطن اس عادت کیتن دوہن چو حضرت نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم پنی ویلدہ ہن دود ام بطن اس عربس منز عادت آخ سو عادت اس یہ کہ ام ایس اکثر دود موج انان یس بچس دود دی ہے یہ سعادت گئی حیصل حضرت حلیمہ سعدیہ علیہ السلام حضرت حلیمہ آز گئی سعادت نصیب خوش نصیب خاتون یہ میں دو دیوت حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم بے از بیا خاتون شیبا تیم تشو دیوت مدود حضرت نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم کمو بیشیم چور خاتون سوان یہ مو چورو خاتونو دو دیوت حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم اور فرماوان یم سات حلیمہ اور آئی پنن خاندار ہے پنن بچ عبداللہ یس ام سات تیمن کوشمز اوس اور تائی بوزو پتمی جمعہ تگئی موٹویٹ امو یلی وچ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم روئی انور ام گئی آت روئی اس فدا فرمان ام پتن تلو کی بچ یس اورچ حالات اس وجہ کیا جوس یم اس آمد وار یا چیر درامت اس قفل سید مگر اور مکس مزویت وار یا چیر وجہ امن اسن سوار اصل کے سوس لاغر سوس کمزور ساری ایس بروہی ویت میں تیمو ایس روحسان ان بچ نمیتن ایتو اس من رود متن اکیلا حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم یا ای وجہ چیل حلیمہ سعیدیانی پنی کچھ مزللنو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدلش خاندار اس ونی دونس چاہے ونی ایس بنین کے یا مبنین کھائلی تنیرون ایس کے چھو حلام بری بری دیوان
لاچارني تريو پنن اتيال كرنا آغ آز لاچارن دستگيري چو حلام بری باری دیوان لاچارني چور حلام هت چوس بپراران یا رسول بڑی بڑی ونو چور حلام هت چوس بپراران یا رسول فرمان بتميون خاندار دراو نبر نبر كنچاس سوئي سواري يم سواري سويت اسي واريا تير گو اسي اگن سلي مكاس مزواتيت كي مگر ون يلي سواري پتن اس تشريف نيو ياردهن ساسن عالمين نن پیغمبری نازنين چوميوني قوچمان يلي سواري پتن تشريف نيو يي سواري گئي اكبار کھڑا ام اس مزاي فرتلي إيجاي چاكو چابن قفل چو درامت واريا دور مگر يي سوار چو پگن يستيز اس ملي قفل سج قفل والوج تبوك اهلي ما سما چي سواري بدلومس فرموني اور دتو سليمان جواب هم نے سواري نہیں سوار کو بدلا ہے اسنا بدلو سواری کے اس بدلو سوار بڑی ون صبح ذرا زور سے بولو اس بدلو سوار اس آو باغنی نند بون فرمان اس ویت کیفل برو پن گر مگر تزب زبس منش پریشان حال کیازی گرش کیفیت یم چاو جیسی گری رچانو سارس میون خاندار تیم چاو جن چود سوری تیم چی گمچ لاگر تیم چی کمزور گمچ میدو اما سلا یمی خاطر اس مکت المکرمہ گئے اج دوب سانس گرسی بہار روپین ہن بہار پونسن ہن بہار دولت بہار اب وہ سب تو رہ گیا ون اس کرو تو کرو کیا شام چھ وقت میں دوب حارس وشکین دود ما نیری ساو جن فرمون حارس ساو طبیلس منز یہ چھ دبنائی میانی شریک حیات پان دی بڑی ون صبح فرمون بچس آگ بان دی دیوان یہ چھ دد بان واپس دیوان بچس بیاگ بان دیوان حارس چھ دپن اور برتن لاؤ آہا آہا کیا ہمیون جانان حضرت محمد عربی فرمان چھس بان آن حلیمہ بی فرمان حلیمہ سعدیا وانی بی بانے پر یو چسان انساو جن دود کرنا آگاز یا جماعت اس نظرین کرنا حضر ندریس کس نظرین ایو تا چھ دود فرمان صبحن کی دود خوشک سالی اس بیڈی بن کیا اس حلیمہ فرمان حلیمہ سعدی آمینہن دیت و حوال کرن حلیمہ اس فرمان سوشی میون فرزند ایچوی حوال فرمان ویٹی ویٹی یپر اس گزران اس بیڈی بیڈی بن یپر اس ددون اس اس فیران بہار اک قبیلہ اس مذباغ یلی اس مکہ پیٹ آئی ات پن پنن وطن آئی فرمان اک قبیلہ وچ اس مذباغ یم سٹھا خوشک سالی اس تیمن سٹھا اس تیم لاغر گمیت کمزور گمیت اس کور کیچس کالس تشریف سبزار پھیر دمی سات انی نا آگا سونیز ددون اس سبزار فرمان یلی میں وچ یہ کیفیت وچ میں صبحن کت اس ترے پنن یم تیر ترے اس رچن خطر حسب عادت فرمان یلی اور آئی سارنی ہن تیر چھ فاقائی شکم چھ فاقائی تھان چھن ننی کن سارنی تیر اس شکم سیر گچت واپس یا چھے برکت مینس رسول رحمت بیڑی ون لولو سان صلی اللہ
أتيا كائنات النبي صلى الله عليه وسلم تشريف فرما اعلان نبوت پت يمگے بچپن اک واقعہ اعلان نبوت پت تشريف فرما پنن صحابین پنن یارن چواز فرماون تبلیغ فرماوان اخ صحابی کو کھڑا عرض کرن یا رسول اللہ ام جی کی خزر تھے مت اتس دس دس موارگ میانی ٹاٹی نبی ایمن دت فوک بڑی ون سبحان حضور رڈی کی خزر دست مبارکس مز امن چ یت پڑ یت پٹ کران یمن خزرن فرمن یم تلک ترویک امس ٹھیلس مز یہ ٹھیلوس امس نیل بڑی ون سے یہ ٹھیلوس امس فرمن ایز گئی برکات حضورن یو دنیا مز بظاہر تشریف خلافت اس کو تھا حضرت ابو بکر نے تم تنیو تشریف خلافت اس کو فاروق اعظم تم نیو تشریف تو جو اس تم ٹھیل مز بخزر کرا یہ چھ برکت مینس نبی سند دست مبارکن قدم مبارکن مینس نبی سند وجود مبارکس بدوین لون سان صبح تمام انبیاء زامن حضرت ولادت باسعادت سبدی سچبار یا خوش نصیبی مگر یہ پڑ ولادت سبدی محمد عربی صلی اللہ علیہ وسلم سز اس ولادت است کسی پیغمبر شیطان آو تمی دو تات رات مز قید کر ستت ساز زنجیر آئی تمی نیل تراؤن آسمان و زمین آو معطر کر علامہ برزنجی رحمت اللہ تعالی علیہ تم فرماوان فرمون جانور تیش جانورن مبارک بیدی دیوان آو محمد رسول اللہ اسمیلی ونی عزت انسانن ہز شنے بیڈی بیڈی ونز انسانن ہز شنے جانور انتان میول عزت تاریخ چھ گواہ کہ عرب کے اس عجیب غریب حالات بناوا جانورن ستے اس بد سلوکی ایون کرن زندہ جانور اس اس ماز ایون تلن تیم پت اس رنن ایوان سو اس زبح کرن ایون کہیں یہ تے اس اخ کیفیت عرب اس زندہ اونٹ تھایوگ مزباگ پتہ شراف شراف پشتلان امس ایت سٹن رائن مز ماز ہنا گردن مز ماز مگر گردن کھاچ اس نہ کرن یو تڑپ تڑپ کر وہ مر جاتا تھا یوت عذاب اس جانور سبدان یل تاجدار و تشریف ان فرموگ یت سنس تو مشکیو یت سنس تو ہی پرومت اس سن باسی سن اس مشکا اس زام جانور نہ جون یہ دیوان بڑی ون لون سان صبح اتام اوس حالات انسان اوس تو انسان سن بوزان مگر یلی نبی او تشریف اون جانورن تی کر شکایت در درباری محمد عربی تاریخ چھ گوا اونٹی نکر شکایت تمن تاجدارا یو چھو میں کھین دیوان کام کام چھو حیوان زیاد گچنا آسان شکایت درج در درباری محمد عربی یا رسول اللہ یہ مظلومن ہنس جماعت یہ بے قسن ہنس جماعت کرینا آغاز یا جماعت اس نظرین آئے بڑی بڑی ون السلام علیک یا یا رسول کس کس شو تمنا میں گز دیداری مصطفیٰ بن علماء کرام فرمائی اخ عمل فرمو کی اس یستمنا اس بکر دیدار حضرت نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم فرمو ز چیز جو کرن بڑی ون کس چیز یمس تمہ اس می گس نبی دیون بڑی بڑی ون نبی دیون زیارت کرنا آغاز یا جماعت اس نسی یستمنا شوق اس می گس حضورن زیارت سب دین فرما تس گسن ز چیز گس کثرت سان کرن اخ سورہ اخلاص قل هو الله الله سمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد امش تلاوت کثرت سان دیم کثرت سان درود پرین رسول رحمت فرموگ یہ ز عمل کرنے چے دیداری مصطفیٰ گسی عطا گسن آز یا جماعت اسی عطا توائی پریو سلام رسول رحمت فرمان حضرت حلیمہ بس اس پر طرف ہی میں عجیب غریب حالات بوز میں السلام علیک یا یا رسول
فرمان میانس گرس گئی برکتی برکتن ہن نزول گو وان جو ساوجن تی دود آسان آم سنا یم اس میں ادی مال ولی گر یوان دبک سانی ساوجی جت چانین ساوجن سیتی نیران مگر یم چلا گر چانین ساوجن کیا دلیل گئی فرمان حلیم آس امی سند بانیس نبر کڑان فرمان اس کی چو سوری یم سن کمال اے دیم دو حسا ووت شام وقت ووت لکو لاج پانوین کت کرنی ام حلیمان کس خزانون مکمز یہ اشتیر آئی ام کس دولتا ان مکمز ام سنیز گرس چومن رات رات اس سونگ دزان کیا سا چو دزان رات رات اس شایت سونگ دزان کیا اس تحت دور اس مزی اس گرس سونگ آشے سوشی ون ماننو کھج گر بیٹی ون اس کیا گر گربتن اس نال ولمت اور یہ اس گربت کی سونگ اس شام اس برابر تتیل آسان یہ اس عجیب کتھا کی یاد گرس مز کندیل آشے تات گرس اسی ون ماننی یہ چو کھج گر صبح آئیم سری حلیمہ سیدی آسن گر فرمو سیمانت چکوز دولتا انیت تاتی پور رات اس اس ایچ روشنی زان اس آفتابی چین اس کٹیز مز فرمو شام اسی جو بہاو میں کس آفتاب میں کت انتظام کر یلی شام ووت یم آئی انی گٹ گئی گٹ پاش گو ایم تل ردا امیس نبی سنی روی انور پیٹ تھوت پور کمر گو روشن گچن سن زندگی از روشن کرن آگاز یا جماعت اس روشن کرن سن نوجوان ان روشن فرم منا ورگو سوری کمر فرم میشن ان متکا چیزا یچم ینند بون یمیشنا محمد بیڈی ونیو صلی اللہ فرمان آخ دوہا ووت آخ دوہا گو عجیب کیفیت آگئی فرمان شیما اسی من دد بین ناو کیا اسی میں شیما بیڈی بنی اس کیا یز بین دد بین حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم اپ عبداللہ یعنی امیسنز لڑک تو کور حضرت حلیمہ سعیدی اس پانون لڑک ناو عبداللہ کوری اس ناو شیما فرمان اگی دو آئی شیما دوان دوان بوئی تیاو دوان دوان واپس فرمان موجی حلیمہ اس نے کی مصیبت اس فرمو کیا دلیل گئی فرمو کمتان شخص آئی سون محمد صلی اللہ علیہ وسلم بوئی رٹک سینے مبارک کر ہس شاک بڑی بڑی ون سینے مبارک کر ہس یو شک صدر حضرت نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم فرمان دوان دوان گئی حلیمہ سعیدیا یلی اتس ویت اتی وچن یہ ٹوٹ نبی اللہ اکبر حشاش بشاش فرمون اے محمد صلی اللہ علیہ وسلم میانی لختی جگران میانی نوری نظر دلیل کیا فرموز موج گم ببر کے کہن پرابلم چھن کا عذاب گون میں حاز شخص آئی نورانی دست مبارک و سکس تی موکر میون سینے مبارک چاک اندر کڑ کیا تھام سد دکھ نبر دارت بے کر ہم سینے مبارک بان تیم نادان یم ونن نبی چھو تی توی اس اش یا وچو مینس نبی سن کمال کیا کائنات نبی چھو شک صدر پنن پانی بیان کرا فرمان حلیمہ امی واقعی آسید گو میں تززب میں دو بکیا جواب دیم آمینہ اس اگر آمینہ پرچم میں اس فرزند اس کیا کرت یہ خوش پنی حساب امیز گئی گبراہت دو من چنا سلا شاید ما چوی عدل بدل ونن چھائی ما چز گمز گرائی ما چز گمز حضرت حلیمہ سعیدی ادبن میں دو شاید ما خوش مد ما چکے ما چو عدل بدل ونن امیز کیا خبر اردہن ساسن عالمینن ہن پیغمبر ناز نین چس کوئی نماز فرمان فرمان نشو نما یس رسول رحمت صلی اللہ علیہ وسلم بچپن چھنا فرمان یم ساتھ یم دو وہر گئی یم از باسن سوہر بیڑی بیڑی ون لول سان صبح حضرت حلیمہ فرمان عام بچ بیڑی ون عام یم عام بچن ہز کنڈیشن حالات چاسن بڑنچ عقلچ دماغچ قوت حافظچ مے سب وس الگی دو وہر یوز باسن یہ ٹوٹ سن وری
پرت کری چیز اس مز اس چاک چوبن اے حلیمہ یہ نند بون اس اللہ چن شین سی نبر کن گندان فرمن دماغو میں یہ گننا کش بچس میں وش تنہائی زیاد پسند کرا کس محمد فرمو میں ایسا نیو ایتھے پیٹ کاہینا آکوس ایتھے راہبا آک میں نیو ایم سنیش محمد صلی اللہ علیہ وسلم فرمان یہ لبو ویتس عدتن فرزند انم رسول رحمت صلی اللہ علیہ وسلم انم فرمان ایم راہبان ترہ نظر فرمو سلیمہ سموان کیہن یہ وین سوری پانے حضور صلی اللہ علیہ وسلم یہ لبو بیان کر راہب وہ دنس یہی چھو آخر زمان اک پیغمبر ان قریب یہ یمس نبوت عطا کرن ان قریب بنن امس دشمن ان قریب بنن قاتل یم یتن یہ گوس قتل گسن نعوذ باللہ ایعوذ باللہ من ذالک یہ سازش آئین حضورن زن پتہ ہی اس کی بلکہ حضور صلی اللہ علیہ وسلم چھو ونی پنس باب صاحب ناو کیا شتمن حضرت عبداللہ بڑی ونی حضرت فرمان حضرت عبداللہ سنی پیشنی پر چھو نور چمکا مربا کیا چمکا حضرت عبداللہ درائی ایک دو ایک بات کن راہب راہب ستار پرستتی میں سوچان کتاب و ذریعے کہ مس مس کیا کنڈیشن فرموک یل تمو عبداللہ اس کو نظر پہ یہودین یہودی علمن دبک یہائی چسو بیڑی بان یہائی یہ مسن ذریعے دنیا اسمز انقلابی امسن مری محمد رسول اللہ اچھا امو کر میٹنگ دوبنگ نا سی محمد صلی اللہ علیہ وسلم یاسا کرون مولی یلی شہید کرون نیچو زیونی کہین کیاز ون چون نکاح سب دیو مو عبداللہ درا ایک تنہائی وقت کین ای فرمان پان دوبنگ تنہائی وقت کین دراز بو یہودیو کر میٹنگ کفرو کر میٹنگ این دین دائی سری تلوار تجک بیت می دوب شاید چوی آخری وقت میانی تاج دارا والله يعصمك من الناس قسماتم بن عزتك هميش بچاوت لکن ہند شر شر واتین لکن ہند چنیش سگس اڑوتی ختم حضرت عبداللہ فرماوان تنہائی وقت مزراس ساری دشمن آئی اندین دبک عبداللہ کرون ختم ناگا وش میں میت تمن درمیان گو نار کھڑا اینڈ با میں نار کھڑا آخ دشمن چھن قریب بہران ینس تم ساری دشمن گئی نار بوس یہ کرس حفاظت بیڑی ون یہ کرس مل سندھی پیشنی مز حضرت اللہ مگر حلیمہ فرمان یل میں یم کلام بوجھ بخوتس میں ان واپس محمد رسول اللہ نال مت روٹم صبحن چھس دوان ویتس با آمینہ سن گر بیڑی ون لول سان صبح بے بے لول سان نس آمینہ یہ گوئی چھ پنن بچ حوال فرمان آمینان پروس میں سے اسک دفن برٹن یہ بے دون ترین ورین بکر مستیتی پروریش دلیل کیا ساری حالات یعنی حلیمہ سعیدیان آمینہ اس بیان کر آمینہ وچس یہ حالات آج شکولان سو حالات چھمی ولادت مصطفیٰ ویز وچس کیا ہوئے نہیں امسز ولادت ہی اس علی امسز ولادت اس نشمس ناو کرمت نشمس خدن کرمت بغیر خدن شدہ اسی اور ہے ناو اس زبانی پر دبن ناو کیا ونس ایتی اس تو محمد ورائی کی نیرا زبور سے بولو صبح محمد ورائی اس نے المواہب اللدنیہ سندر شیخ روایت فرمان اگر کنس تمن نہ آس میون بچ گیس لڑک زیان میون بچ گیس مگو تم اعتقاد سو اعتقاد سو بروس سو یقین گو ختم اگر سوری قرآن مجید پر پات کسو گائیڈ تات گیس تو ایتی گاندربل اڑو دی ایکسیڈن یہ شحال آس کیازی سو چونو دل مزنی آرام سو کا چونی آرام واریا عمل چھ قرآن و حدیثس مز تم یم کرو تو انسانس چھ مصیبت سپدان اے بیڑی بیڑی ون مصیبت سپدان اکھ عملہ ون رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یس تمام جائن آس نا امید گمت تمام جائن آس معاملات آس دنیا ہک معاملات کیا آس
دنیوک معاملات آس کوری ہند معاملات آس نیچو سند معاملات آس دولتک معاملات آس صحتک معاملات آسن تہ سمجھ یو پتہ آس یہ آمت چورو طرف کیاز امن معاملات تھی خدائن دنیا مز مسبب الاسباب بیٹھ بیٹھ ون مسبب مگر امس گو نی جائے فرقہ یہ آو تمام جائیو پہ واپس بیٹھ ون تمام جائیو پہ آو سہ ہسا گھس بہن جائے نماز کت پہ گھس بہن اتی گھس ورد کر کیا گھس کر ورد آس ما یت مز کھا کور مولا ات تلو تھو دزانو بہو ساری اس کرو یہ ورد آس ما کھا یت مز حاجت بندہ آز نیرس حاجت یت نبی وعد کری بیٹھ ون صبح یس نبی بیٹھ بیٹھ ون یس نبی سواد آسا غلط زان گھس چنس کرنس مز آمی چنس عمل کرنس مز آمی نبی سندس فرمانس مز آ سمجھ فرموک سہ کیا ورود کر یا زل جلال والاکرام تلو ات تھوت یمن بیبین مز ات اج تھمت تم تہ کڑن نبر انشاء اللہ نوجوان تلو تھوت انشاء اللہ پروردگار عالمین اس یمہ نیت آلو دی آز کر سہ تم سن ساری حاجت روا چھما کا یت مز بیمار قرض دارا کور مولا گوبر مولا تنگ دستا اللہ تعالیٰ کرس آز بڑ حمایت ان شاء اللہ بڑی بڑی ون یا زل جلا بڑی بڑی یا زل جلا آز کر سانی حاجت روا فرماوان تحت اندر آمت یہ شخص یسان آس مے گھس کیا زون لڑکا ہے بڑی ون حس مے گھس زون یہ میے شاؤ ناسم یہ میے شاؤ ذکورا سہ تان کہ سہ کس دی لڑکہ کس دی کور مگر دعا بین اے دعا بین منگنس بین منگن پروردگارس کہ منگت یہ واحد ذات آ یہ یہ خوش گھی تنگ یہ واحد ذات ژ بنگلہ مانگ ژ گاڑی مانگ ژ دولت مانگ ژ جہاز مانگ ژ کیا مانگ ژے کم اندرم دے تو مصیبت چھ یہ یژھاس تہ منگہاس تہ کری عطا حضرت اللہ کر ناز یتھ جماعتس تہ فرمان حضورن ہند تشریف آوری برو گوڈ دم اک نقطہ اک کہن لڑکن چھ آمت ناو تھان محمد کچن بڑ ون کچن نیت کیا کر تمو شاید ما بنن ناو سی محمد صلی اللہ علیہ مگر تم گئی نت مز کامیاب اس کامیابی ازلائی اس لکھت حضرت محمد عربی تمو تھے ات نیت یہودی عالم عیسائی عالم تمو تھے پنن شرین دپن کہن شرین آو تھاؤن ناو امی برو تی محمد مگر تی سپدیو نا خاتم النبیین حضرت محمد عربی